آواز پیداک ایں؟ جی ہاں سنگت، آئیگ ایں۔ ایز اے فیملی، ما انچو روچیں سک باز اسٹرگل کنگا آں۔ یکے ایشیں کہ اولی روچ ءَ وھدے گرگ بیتے گڑا ہما روچی منی یک گوارے روتے، منی جند ادا نہ بیتے۔ آ روتے آئی ءَ را انچو بزگ کناں نیلنتے۔ لہتیں ایکسکیوز ایر کناں، مارا اجازت نیستے، برزا چہ پریشر ایں، چوشیں آ ایں۔ گڑا منی گوار 2 گھنٹہ ودار کنتے، پدا واپس کیتے۔ گڑا ما ہما واپس صوب ءَ کہ سر بیں، بیگاہ ٹائم ءَ واپس ما وتی گوار ءَ زوری رہیں۔ واپس رہیں، جیل ءِ انتظامیہ سکا روڈ بیتے۔ او گوشی مار پرمیشن نیست، ما شمارا الاؤ کت نہ کناں، مار برز ءَ پریشر ایں۔ او عامیں مردمے نہ ایں، ما اگہ کسانیں بھی چیزے کو مار سسپینڈ کت کناں۔ گڑا ما گوشتہ کہ مئے لیگل رائٹ ایں، آئی ءِ فیملی آئی ءَ ملت کت کن، بلے ایشاں انگہ پدا ایکسکیوز داتا، سکا باز ودار کنائینتا، ما فلان جست کناں، آئی ءَ جست کناں، آئی ءَ جست کناں۔ ما نشتگیں ودار کتا، کتا، فلان ءَ فونش کتا، آ مردم ءَ فونش کتا، آ مردم ءَ فونش کتا۔ پدا مارا انچو راہش داتا۔ ما گوشتہ شر، مسئلہ ئے نہ، ما اگہ ملت کت نہ کناں، گڑا شما اے سامان استاں، آئی ءِ ضرورت ءِ سامان، آئی ءِ گداں شما انچو گر کتا، روڈ اچ برتا، آئی ءِ سامان آئی ءَ سر بکنے۔ اناں، مارا اجازت نیست، ما اے وڑیں کار کت نہ کناں، چوشیں۔ گڑا ما واپس اتکگیں، منت سماجت کتا، ریزسٹ کتا یا ہرچ وڑ کتا، دعوی کتا، بلے مئے گپ نہ زرتا، ما واپس اتکگیں۔ او پدا زی وھدے کہ ما شتگیں، من بوتگوں، منی برات بوتا، او گوار بوتا۔ مئے گوما سر عمران بھی مار گون بوتا۔ گڑا ایشاں پدا مسئلہ کتا، 3 گھنٹہ، 4 گھنٹہ ما ڈن ءَ ودار کتا کہ مار بل توکا الاؤ بکنے، ما رواں گنداں وتی گوارا چاراں، آئی ءِ ضرورت ءِ ساماناں سر بکنے۔ گڑا برز ءَ باریں چون چون باز گپ بوتا، مار ہچ الاؤ نہ ایں، شما ہچ سرپد بوگا نہ ایں۔ او وھدے کہ الاؤ کتا، آ بھی گوشتا کہ ما دگہ کس الاؤ کت نہ کناں، بس فیملی ءِ یک مردمے ما الاؤ کت کناں۔ او ما گوشتا آئی ءِ کاؤنسل استے، آئی ءِ لیگل رائٹ ایں، وتی کاؤنسل ءَ گوما بنندی، آئی ءَ سرپد بہ بیتے کہ آئی ءِ سرا چی چی ایلیگیشن جنگ بوتگاں۔ گوشی اناں، پرمیشن نیست، بس یک مردمے ملت کت کن۔ گڑا ما وھدے شتگوں توکا، توکا بھی من گھنٹہ ءَ ودار کتا۔ مار اجازت نیست، ما اے مردماں سائیڈ بکناں، ما دگہ پولیس والاں سائیڈ بکناں، کیمرہ ہاں آف بکناں، گڑا ما کاراں۔ مطلب دو سئے گپ انچنیں کتا، کدی گپ اے وڑ بوتگاں، کدی گپ آ وڑ بوتگاں، حالانکہ ما لیگلی مئے CNIC زرتگاں، انٹری کتگاں، بلے انگا پدا دومی نیمگا گوشتا کہ ما چیرکانی شمار ملارینگا آیاں، کس سرپد مہ بیتے، مئے ڈیوٹی ءِ سرا، مئے چی ءِ سرا مسئلہ بوت کن، نوکری اچ مار کشت کت کناں۔ خیر، گھنٹہ ءَ چہ رند وھدے ڈاکٹر اتکا گڑا ڈاکٹر ءِ جند، ما وھدے دیستا منی جند سکا ایموشنل بوتا، پگل ءَ کتا، گڑا آئی ءَ کندتا، ہمے گوشتا پریشان مہ بے۔ او آئی ءِ اولی جست ہمے بوتا کہ باریں عالم بدے لاش چون بوتا، او فیملی چون بو۔ ما ہمائی سک پریشان بوتگوں، ایشاں لاشانی گوما چون کو، فیملی چون کتاں، فیملی یلہ داتاں، لاش یلہ داتاں۔ چو ما سک جیڑگ ءَ بوتگوں، چو مہ بی کہ لاشاں ہما چیانی وڑا بکناں کہ دگہ ہما کہ 13 لاش بوتگاں، ایشاں زرتا کل کتگاں، اے لاشانی گوما بھی ہمے وڑ مہ بیتے۔ گڑا من تسلی داتا، من گوشتا، اناں لاش اش فیملی آنی گوما ہوار یلہ داتا و فیملی ءَ گوشتا کہ ہاموشی ءَ بروئے وتی لاشاں کل بکنے۔ گڑا کمو مطمئن بو، گوشتے، گڑا شر ایں۔ ما لاشانی واسطہ و فیملی آنی واسطہ سک پریشان بوتگوں۔ گڑا ما جست پرس کتا، وھدے ما FIR آنی بابت ءَ گپ کتا، من گوشتا کہ تئی اے چیز ءِ سرا FIR بوتا، ہمے مردم کہ ایشاں روڈانی سرا جتا، اے درا شمئے سرا الزام جنگا ایں، تئی سرا کتا یا ڈاکٹر صاحب یا BYC ءَ دگہ کہ چی استا۔ گڑا آئی ءَ کندے گوشتے، منا اے ریاست ءَ چہ ہمے امید بوتا و من زانتا کہ آ ہمے کار ءَ کن۔ باقی جندے وش بوتا، اولی روچ ءَ من دیستا مضبوط بوتا، ہمے گپے کتا کہ ہر چیزے کت کنے بکنے و سنگتاں یا چی کریک ڈاؤن ءِ وڑا ایں، سنگتاں پارٹی ءَ یا دگہ مردم استاں، آناں بہ بچارینی، سنگتاں بگوشی وتی حیال ءَ بکناں۔ و ما ادا وشاں، باقی ہر چیزے کت کنے منی واسطہ بکنے، باقی سنگتانی واسطہ بکنے کہ منی گوما ہوار بندوک بوتگاں یا برگ بوتگاں۔ خیر، مرچی ما پدا شتگوں، حالانکہ آرڈر آتکا، کورٹ آرڈر داتا کہ فیملی ملت کت کن، کاؤنسل ملت کت کناں، او ورگ ءِ کہ ہمے مسئلہ استاں، پرچا کہ مار بھروسہ نیست اے ورگ ءِ چی ءِ سرا کہ بوت کن انچونیں ورگ بدیاں کہ آنی توکا زہرے یا دگہ دومی سیمی چیزے مان کت کناں۔ ما ایز اے فیملی ریاست ءِ سرا بھروسہ ہچ وڑا کت نہ کناں۔ گڑا ایشاں ورگ بھی ڈینائی کتا، ما ورگ وتی وڑا دیاں، او ما رد داتا کہ یک چی استے، دگہ مردمے استے، ہمائی ءِ تھرو ما ورگاں دیم دیاں، چوشیں آئیں، ما اے ورگاں نہ دیاں۔ بلے مرچی کہ من وھدے شتگوں گڑا پدا ڈاکٹر ءَ گوشتگ کہ ہمے زی کہ منی جند ءَ کہ ہمے عکس داتگ ات ٹویٹر ءَ، گڑا ایشاں ہمے کش ءُ کر ءَ کہ ہرچی کہ پولیس بوتگاں، اے سرجیں سسپینڈ کتگاں، کشتگاں، دگہ نوکیں مردم آرتہ ایشاں۔ او ہما زالبول ءِ جند کہ بوتہ، آئی ءَ کہ ورگ داتگاں یا وتی لوگ ءَ چہ ورگے جوڑ کتہ، آ زالبول ءِ جندش کشتہ ایشاں کہ باقی ہرچی کہ قیدی استاں، آنر کہ ہما ورگ رسگا ایں، ایشنر بھی ہما ورگ رسیت، ایشنر ہچ وڑیں اسپیشل ٹریٹمنٹ نہ رسی۔ او ما خیر ڈاکٹر ہمے گپ گوشتاں، باقی پدا ما سرپد بوتیں کہ دگہ لہتیں مردم ایشاں کشتہ۔ او ایشاں ہمے گوشتہ کہ او منی جند وھدے شتہ گڑا جیل ءِ حالت سکا دگہ وڑ بوتگ انت، باریں چونیں چونیں مردم بوتگ انت، روگ آیگ بوتہ۔ او ڈاکٹر کہ مرچی من دیست، ڈاکٹر ءَ ہمے گو کہ مردم انر بگوشے منی واسطہ نہ تھنا، سجیں مردمانی واسطہ توار چست بکناں، بیبرگ ءِ واسطہ توار چست بکناں۔ بیبرگ ءِ واسطہ من سک پریشان اوں کہ آئی ءِ جند کہ استے معذوریں مردمے و آئی ءَ انفیکشن بوت کن، ہرچ وڑ کت کنے، بیبرگ ءِ واسطہ توار چست بکنے و ہمے مردم کہ منی گوما بندوک بوتگاں یا روڈ ءَ نچ، گلی ءَ نچ گرگ بوتگاں، ما ایشانی واسطہ پریشان اوں۔ اے بار بار آیگاں، چو مہ بی ہمے مردماں بزوراں و گار و بیگواہ بکناں۔ و ہرچی کہ پریشر بلڈ کت کنے، ہرچی کہ قوم ءَ بگوشے کہ منی واسطہ نہ تھنا سجیں ہمے مردم برگ بوتگاں، بی وائی سی ءِ لیڈرشپ برگ بوتگ، سجینانی واسطہ توار چست بکنے۔